بسم الله الرحمن الرحيم. روى الشيخان عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله، وأن محمدا عبده ورسوله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وحج البيت، وصوم رمضان. حدیث ابو بخاری و مسلم ج ابن عمر خدا ج هر دوار راضی به روایت کرن به تحقیق رسول خدا صلی الله علیه و سلم گوتیه: دین اسلام لسر پنج اساسا هاتی آوه کرن. كلمة شهادتي جو الشهدية ددم غير ذات واجب الوجود تو معبود بحقي تنيم وبراستي محمد عبد رسول خداي وكرنا نميجي وداينا زكاتي وچونا حج زيارة بيت الله وروج قرتنا مها رمضانية.